جتيون سي پائينديون، جني پير پرين، لاٿيون سڀ پرين سسئي سپرين کي. محبوب ڏانهن ويندي پيرن ۾ جتيون اهي پائينديون آهن، جن کي پنهنجا پير پيارا هوندا آهن. سسئي سپرين جي واسطي ڪنڊن ۾، پٿرن ۾، پيرن ۾ جتي پائڻ جون سڀ ريتون رسمون ختم ڪري ڇڏيون آهن. شمع ٻاريندي شب پرهه باکون ڪڍيون. موٽ مران ٿي مينڌرا، راڻا ڪارڻ رب، تنهنجي تات طلب، ڪانگ اڏايم ڪاڪ جا. ساري رات بتي جلائيندي اسر جي سوجهري اچي شاخون ڪڍيون آهن. اي راڻا مينڌرا، تون ڌڻي جي واسطي واپس ور. مان تو بنا مريو ٿي وڃان. تنهنجي سڪ ۽ ڳولا ۾ مون ڪاڪ جا ڪانگ اڏايا آهن. جا برات بتن جي، سا اڃ بک آديسين. روزا رند رکن، عيدن اوڏا ڪاپڙي. جا عام ماڻهن لاء عيد آهي، سا جوڳين لاء اڃ ۽ بک آهي. اڃ ۽ بک ۾ گهارڻ هنن لاء عيد جيان آهي. هي الاهي محبت ۾ مست ٿيل سامي روزا ورت ٿا رکن ۽ عيد کي ويجهو نه ٿا وڃن. لڙ لهريون لس ليٽ جتي انت نه آب جو، الا اتي مولين ٻيڙا مٿي ٻيٽ، جوکو ٿيم جھڙا کي ڦري اچيم ڦيٽ، لڳي ڪام لپيٽ گھاري پي غراب کي. سمنڊ جو خوفناڪ منظر، سمنڊ جي مٿاڇري تي ڪوهيڙي مثل لڙاٽ ڇانيل آهي، جنهن ڪري پري پري تائين نظر نٿي پوي. پاڻي ۾ تکي وهڪ جاري آهي، جيڪا ڄڻ مسلسل ڇولي جو ڏيک پئي ڏئي ۽ پاڻي جي اٿل پٿل ۽ ڇولين مٿان ڇوليون ڪاهينديون پيون اچن. نظر کٽي ٿي وڃي پر پاڻي جو انت يا خاتمو نظر ڪونه ٿو اچي. او مالڪ سائين هنن ٻيڙن کي اڻائي واء جي ڪري ڀٽڪي وڃڻ کان بچائجان. هن ٻيڙي جي جڙاوت کي ڀڄي پوڻ کان بچائجانء ۽ ان جي ڪاٺ جي تختن کي ٽٽڻ کان محفوظ رکجانء. توکي خاص عرض آهي ته هن غريباڻي ٻيڙيء کي سمنڊ جي ڇولين جي زوردار ڌڪن ۽. چپيٽ کان ڪيئن به ڪري بچائجان. مٺايان مٺو گهڻو ڪڙو ناهي ڪلام، سڪوت ئي سلام پريان سندي پار جو. محبوب سائين جا سخن. مٺائي کان به مٺا آهن. محبوب سائين جا سخن مٺائي کان به مٺا آهن ۽ هرگز ڪؤڙا ناهن. پرين جي طرفان خاموشي سلام آهي.